ذعرت ملف شكاك عشوك في قبيال دين أفقد أبرتشه ورقي أتوقع غيب إيابة السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أخيارتها شرفت له بحيرا نجرمك بيدان ميديا سودو واده هذه إبيد مو مانتا هل كان يوحان أفردنا أنا رمي لأنكو فاقدنو أنكو فرنقينو دانتا دوان هندن بي صوب بحضي أو صوب اللابي فنانك وين كوعان بحي دانتوينك لون يقانو بغرك دانتا علي بشير عبدي علي دانتو دانتا سي أو مقعيدوها وردون إساق أو ka waramayo ama doonayo in uu helo warka gudaha mana ka leenahay waa gudaha dalka ee halkii asaga uu ku dhashay isaga oo ognahay duruufaha ku xeerna markii uu ka soo tagay dalka iyo qaabkii uu soo tagay iyo xaalka hadda uu ku sugan yahay maadaama dalkii uu ka dhacay isbeddel taasi oo la doonayay qof walba oo ka mid ah qurbajoogta in uu arko xaalka dalka sida isku bedelay maanta taasi ayaa waxa uu ku cabiray suugaan isaga oo rabo in uu ogaado fanaaniintii ama kooxdii dhaantada ee isaga uu ahaa gudoomiyaha in mataqanay uu ka helo warkooda iyo inay usoo gudbiyaan qaabka iyo habka uu u yaalo waddanka iyo xorriyadda qowlka in uu sax yahay iyo in kale dhaantada ayay dhaheed kadib markii uu soo saaray fanaanka waa loo soo jawaabay jawaab mataqanay koy su isaga uu sheegay aan qancinin ayaa waxaa u soo diray labada fanaan ee iyagana aan kala yirisanin oo kale ah Anwar Tooti iyo Muxyiddiin Shaahid kadib Cali Daanto jawaabta ayada ah kuma uusan qancin sida isagaba uu ku sheegay bartiisa YouTube-ka iyo Facebook-giisa Cali Daanto taasi oo uu yiri jawaabta ayada ah kima anficin kadibna waxa uu doonay war arrinta ayada kasii gudaweyn oo ah in uu wareystay Soomaali oo idil meel ay joogtaba haddii ay ahaan lahayd Jubbaland, Koonfur Galbeed iyo Soomaaliland iyo Muqdisho intaba uu u diray warkaasaga ah balse lama uusan kulmin jawaabtii saxda ahayd ee uu sugayay waxa uu la kulmay wax ka duwan wixii asaga uu sugayay haddaba barnaamijkan caawa waxaa ila falaqayn doono nin da'yar aanna mataqanay uu takhasusay una yaqaana dhaantooyinka ahna ilaaliyaha xeerka dhaantada marka la leeyahay silsilad ama silsilad ay socoto habka silsilada ay u socoto iyo qaabka markuu qofku ka baxayo iyo qaabka la isku jawaabayo isaga ayaan mataqanay noo faahfaahin doono oo ila sheegi doono waa Cabdi Jare Cabdi Rasuul Awo wadoo ay kuri Cukash waxaan maray dhaantada 4 bilood ka hor bay soo bilaabatay sax waxaan soo bilaabay markii ugu horeysay inay dhahaan xasan xukun garaad ojo Albert la ande Alande ha sax dhaanta uu dhigay boqorka dhaanta ninka Soomaaliga ku maqaaday Cali Bashir Cabdi Cali dhaanta sax dhaanta waxay dadaw soo deeyay ka maqan yahay war sax ah soo wuxuu la hadli karaa intii ehelkiisa sax waxa warbixin guud ka bixi karo waa fanaaniinta deegaanka kaga soo tagay aad awgeed ana ilgeed marka uu ku soo xaguraystay dhaantada ugu horeysay labaad waxa uu jawaabay waan kala dhahay ashcala waxaana luuqadiisa ku loogeeyey nigii dhahaa Anwar Tooti aad awgeed kadib haddana waxaan raaciyey aboon weyn oo rajil jaala la yaqaano aboon hooyo la dhaho sax yaa xeryada lahaa waxaan ku loogeeyey nigii dhahaa Muxyiddiin Shaahid aad awgeed allah dadka markii labada jawaabood gaadheen baraha bulshada ku soo hadlay wuxuu yidhi kumaan qanceen sax kadib waxaan intaan la joogo waxaa soo baxay dhaantadii Rundawara sax Fundawara Fundawara de soo baxday anuu waxaan fahmi waayay markaan dhaantada dib u dhuuxay aad u dhageystay wax era wax dhibaan ka waay alawin wax era wax dhibaan ya waay ya ka waay sax dhaantadii waa loo tilmaamay Soomaalida idin soo run ahaantii Soomaalida waxay dhaanta qoomada Soomaalida aad u madara taabtay sax alawin anuu de hal waa sugayay in la dhaho deeniyo waxa sheegtay waa sax laakiin seen uga baxna yeeh taas aanu sugayay sax esmaleed ee qardajac soo wada qana silsiladu waxa dabdoobaa wax soo saar sax inta aad soo maro taariikhda aad ugu jirto kasoo bilaabato silsiladu guba hal mar halkaas waa ku soo noqon doona wax yar horta aan dhageysanno mise aan daawanno dhaantadii wardoon ee uu soo bilaabay Cali Daanto kadibna hal iyo labo aan idan kasoo qaadanno tii labaad ee isaga mataqanay ku xijiyay oo ku dhaliilayay
هل أنت أصدر طي دعنت ذا وردون دول اسكي سوعد كالدع الكوما لجانا صوت رساد سوما تباقشك من لقوه تنوالي سوما سيدارتا يو ورطا أصول ورطا نكو ونو وردون هذا وين حكرا دينا يدياك صح مدها دانو مرين شمت سنين حسن ودب يسوق مغرا صح مدانو كم مغرا وقول حكرا سمي أدكيشي صح حلو يسبدلها دي تدكو يسأل بي هو الله معانا صح شوابت سيتاين أمونا صح سوالو حيدا قبل حيدا أبيك نسكو قولي كان حب لعين صح نفتي سحب وكاي الدقاقة لكن وخولها بروح يجرسي لوسو قدوين بكم هذا وقت لأن أول حبال لوسو قدوين كريبا اللي يجري سو نفتي سوالي الدقاقة كل شيء هذا نختار عقاش الدقاقة بحب تسان الله يسان هذا وين ونحولها ضدك أخوة مقصوها الله رب الشدة سيو حسو قدوين صح هذا وقت ما ينقل أن مركز سيتاين لوسو قدوين بكوصف روبك إيوه لا يبقى كشكو نقواس ها لكن واحد جرى النبض إيوه عفمات إيوه رمو ودوية عفمات باك بوصولها الكسية سدد صح سيئة هيد يسموه نورا نوين نكو ويسو قدون جوابتي صح وحالي قبيالات مجرتو قبيالات دي هدي جرى بحاجة نسكو الله يوم ما ليلين وصعنا تعسير الله بحياة الناس دايه الكل جوه الله صح تيب واصلاب اللي يروح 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 إيسو درتان قيبه يقوم الدقي مو بيهن يقومو الدقي قيبه يقوم الدقي ها قيبه يقوم الدقي ولكن بمعنى ها لأن مو بيهن يقومو الدقي وركن لكن قيبه يقوم الدقي ما دام واحد مركو كمضة اللي له جري لا صح ما قرين هاي ما دام اللي خلنا تقول بجرب بباه ثانية واحد كلام ها وخلنا نقول بكرام مركو نجرو أي ما دام الله حد كلام واحد أنا أضف كعلة ده هي ستي سحر لوس وقلون أوكي هلا قلت ما كان تكهن كفيل أبوات القريب نعتقد أنهم بيسهد على لوجو شوي. هم متغنى كم إذا هم رهده هذي متغنى خلق حسوسية. إن دمال قط على إيوه واتي. درقي. درق ورطه وخصب. خصب. طبعا لا يعني أنا درق. لكن أبوات السمية سيدا عن هذا عن كذا عن سكر من أولي أسجل. وحاجر تأ سجان تهري. وهم متغنى لوجو عبريج الواحد أي صندوق برشة أنت بدي سفهمي كريم. يلو سمين جري. ما كساس درادة يا أنا لفت أنا ما كأصلا يتوبي سيدها أمني. إذا حرت القول أوجرو، يعني هذانا يعني أدون مرناي أكسين يعني أكسيني، إن دولة هذا جد تلفت هذا النوع كان يوم تغنى واحد هذا هو سجلي، إذا أنا وحسن أنا وحسن. يا ورطة على أرجع وحنا كأنه في جوباتي. كو. بقصة فض واحد كتير لها أعتقد لحن بيلاي موزك بيلاي نجم جورين. صح. نجم؟ نجم جورين. هذا عندك مو خص بس ما لا أنا لحن كي كجورتي موزك. صح. هذا العلة تير إنه ما بعدين السلسلة صعتين اللحن كذي يو موزك كذي. لو راعي صح سيو دوله مكان سلسله صعطه ابوان صاحب جراجو صح تو حيره في جرمر صح اتكستو او ما ابوانا اما مسخره سيو دي سيسو هوري او هذا شو حيت الجواب مره هذا وين عم كوس دري نكل له ابا اش على اسمي لا تدي ورتوتي ما ندود لو رسني وحو دانتاس هل ميل او صح هي كو جرتو دمات صحت اي سو عم كحشو نبي هنا اريك صح ها هذا هذا وين وحنا كه شلون كل دتك ويا مسيدين الله صح فنا وانيت ديالك ويا مسيد ولا جو جواب كم با كه شلون صح إيه أصير نفتي ساعة قرتي بإنه وحم وهاي جواب تسح عليها تعود يوم هذا وين برضه هو كوس دري أباك سوسلي وعلى ده صار جعل يا عبدي شكور أفهمك حشين ها أنت وعطيت دم بيع وعطيت دم بيع الدوارة ها وحبي ده أباك هذا سوسلي ما جواب يرنب صح أسير سوسمي من جواب ذري من أنو كده جواب مسكت ده أنت أنا مكبي حين إن ولي وحامت أنا أن يرى بستاجنا بيت بيت أن أقر قاعد دهنا إن دانتي دي قدام بس رندوارة مت أنا هو أبوان كوين على دانتو وصادري بل أن أوفتي منه ما هو بلشة الصومالية كدمنا ما راح إلا ده إيه جيران أبوان تاني كأركان بل شو شو الميديا هذا كوجرو يبرح بلشة أنا أقول هيبان هم كهوسة، أو ده هناك إذا نحتا إذا كخلطنا تأي هلا قصه كدي دبنا أو عسنا أبوك يفنك سو صارك هنا خلاص كأي أي دب أي أصحان. كم ذعرت ما لف الشكا قاشوك في قبيال دين أفقد أبرج وركي أتوب أتين غيب إلى بدري. دول اسكي سوعد كالدع الكوما لجانا صوت رساد سوما تباقشك من لقوه تنوالي سوما سيدارتا دول اسكي سوني كالدع الكوما لجانا محلو رجدا
يصير كرد إذا دل كرب حه هيدا بي واحد إسكو ديدن إيه تلك الصومالة ده بس كل صوت كان بيمان صح أنا جواز فهمت أنا تلك الصومالة ده اللي ده كده كلا ده دل كرب حيا وأنا ولا ودي بيش يسوي تيسو كمان مركو حلو تين جود هنضم تيسو هاي نو ما تلك الصومالة ده بس كل صوت كان أنا وحنا ما بيك ما نبعم. سيف يا. عند هذا اللورد جديد عند بيك عند هذا سي. قولوا كم. أما روح عم بارين هاي نبدرت. بالن دول اللي قال يوم تاجين دل جيس دور فها قصبي والكيداني بدي ودر صاد الكيو يو أسود تاجي. دول ميو ولو دول كداعات قابو قاسك الظهور كدير مويا لاغو دل دار وحكا تيرو كدو دمالي دي حكاشو نكن سؤال سو دي أبقر ونبي هاي ونبتقول هو بها دو واحد دون تيدا ودليل نوشا وكجواب هيا صح مركب معنى ذو الحلين دولان دول انت يومتك دولان دول انت يومتك انت الحس عناها ظروفاء ديوية ما حاسك انت بي سيف يعني مركب تاسي الجواب وطي وحان فيلي ياخ داود ياخ ان سيسردي وردون وليو هادي اودن بسي كندوار انا متغنى يعني دول استغنان فيرني كلي اديق اللفت هذا وداواتان ايكا تاندان تويكا ايا قيمه ايدي كلدون هدي ايجز واحد دليل اح واد نو سو قول كرتا كومنتي واس نو ريب وحي فكر كاي اح وان قادم دونا ان شاء الله وحان كلو اسكو دي دونا هدي ايب ادمو ان عالدان تلف تسمو تقانا عالا حريرنو و ارن كان ايه ايه واساق حتى ما تقانا ايه ونغا شافيو اي هالكا اي مريسو جاوبيه ان هالي ان هالكا ايه ايه باقي ايه استاكتي ان كستو ايجران فنانين بدن او غرانينو او رير جبالان ايو ما تقانا كونفور قلبيت ويجان اسكو دايرنا ايو اي سو جبالان اي افران دايقا حقو دابولي مادام اي كحير ما تقريه جيك جيك انت ام برنامج كان بيدلم اداحب كل منوخ وانا ابو كاشا محمد ويدي الله ساس ايو النبد قلبيو